برزاني؟ ايه. تعرفه؟ مشكل فيه ما هو. يا رجل تاكد. ها؟ تاكد مزبوط. هذا عبيد، تعرف عبيد؟ ها؟ عبيد مجازي. ايه. بين خاله. تعرف عبيد محمد فينا مجاسي بن خالك؟ ايه. أوه. وين؟ انا. انت؟ نعم. وراك انك شيء. ما وانت ما شيبة؟ عرفت انا ولا ما عرفت انا؟ والله ما عرفتك. ها. هذا ولد اخوك. هذا ولد اخوك. تعرف داود هنا مجاسي؟ ايه. انا ابنه. حسن داود تعرفه؟ حسن داود؟ نعم. والله انه صغير. هذا هو. يذيبه على يوم هو. ألي اخوك عنده ولد ولا ما عنده ولد؟ لا عنده ولد، انت خاف. ايش اسمه؟ ها؟ ايش اسمه؟ وليد. هذا هو انا. كيف حالك؟ هذا هو. انت وليد؟ ايوه. ابن اخي؟ ايوه ابن اخوك. والله انا كلكم متغيرين اني كلكم. والله انكم كلكم متغيرين اني. وين عبود يا؟ عبود اليوم ما هو هنا، عنده دوام. ابرك ابرك ابرك. ايوه. زين. وانت كيف حالك؟ والله الحمد لله. وما ايش بك مطول هذا الغيب؟ والله طولت على هالطول وانت. ابوك وامك. تعرف امك وابوك؟ والله انا خابرهم عايشين وهال. هات الجوال. عيد عيد سلطان، عيد سلطان ذا اللي سافرت وياه. سلطان يعرفه. لا ويانا. والله انا هم متغيرين على كلكم متغيرين. طيب انت عزمت يا عبد الله، هذه صورتك انا اوريك لو سمحت، معلش يعني. والله انكم كلكم متغيرين. هذا ما تعرفه؟ هذا ابوك. ايه ابوي اعرفه. هذا ابوك؟ شيبة خالص اليوم. من انت شايفه؟ عرفت. تعال عبد الله. اي والله عرفت تعال أبوي. تعال. هذا ابوك؟ اي والله. هذا امك اللي هات بوريك. الموجودة. بوريك امك كمان. وهذه صورة من هذه يا عبد الله؟ والله ما عرفت. هذه انت هذه. صورتك وهذاك طفل. اصبر اصبر. وانا صغير. نعم. والله ممكن. اخي وعبد الله اخوك وين؟ موجود. وين هو؟ في جدة. هو موجود في جده، كان شيء تلحن. عبد الله عبد الله تعرف هذه امك؟ اصبر. امي هذه؟ ها. والله انا مشكل انها اعطي العمايب هذه. ها؟ والله انا مشكل انها يا اخي انت عزمت عمرك 20 سنة. انا ابوك عرفته؟ 21 سنة اليوم. ها؟ خابرنا 21 سنة في مشان ذي تمشي. طيب وليش ما روحت ولا سافرت ولا؟ والله ما قدرت يا اخي. وش السبب؟ ليش؟ وش السبب؟ تعال والله تعال عندي السبب هنا. انا علمتكم. عبد الله عبد ما الله علمت انا جاب الشخص ده. إيه. عبد الله. ما هو السبب؟ ما هو السبب اللي خلاك تطول هذه التطويله؟ والله الطويل هذا السبب الذي خلانا اطول. طيب ما هو؟ الحين انا ابغاكم اتجونا بكره اللي تبيه كانكم ما دريتم. تمام. اكيد. انا ندور خوينا. تمام. اكيد اكيد يا ام. ها؟ تمام. اكيد خلاص واصل. خلاص قولك انا هندور خوينا، وخوينا نبغى. طيب. بس خوينا نبغاها بنروح تمام. مرة. اعطاك رواتبك يا عبد الله. والله لا الحين ولا ريال. كم راتب كم كم لك؟ كم الطبق معه؟ انت خابر من هاك الحين لها. تمام بس كم الطبق معه على كم؟ ها اول ما به سنة كامل اللي سبني. تمام. بنقول سنة كامل اللي سبني. تمام. والباقي 1000 ريال. مزبوط. كلها. مضبوط كل 1000 ريال الباقي كله. اتفقت انت وياه كذا. ايه. تمام. زين. طيب تقول له اعطانا حقي، ما ايش يقول لك؟ ها؟ ما يقول لك، ما يقول لك اعطانا حقي، ايش يقول؟ ما تقول له اعطانا حقي، ايش يقول لك؟ تعال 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 عندي تعال هنا. تعال بيت اصبر. يا عبد الله يا عبد الله يا ام عبد الله تعال منا تعال منا ام عبد الله تعال منا تعال. تعال عندي هنا. تعال عندي هنا. الحين اعطاك من حقك شيء؟ والله ما ريال. وش يقول لك؟ ما قال شيء لها الحين، يقول حقك ماجود. ايه. حقك ماجود عندي. صل على النبي. اللهم صل على. لا شفت ولا رأيت ولا جيت. ايه. فهمتني ولا؟ ايه. موضوعك ان شاء الله انا ايه. ورا موضوعك. ايه. بس ما يقول تقول عجاني ولا لا. تدخلني بالوضع. لا. فهمتني ولا؟ لا. احنا ان شاء الله بنروح لين نجيك عن طريق السفارة ان شاء الله. ونحل مشكلك بسهولة. تطلع رواتبك. طيب يا عبد الله. تبقى لا نقدر نعارضك هالحين باي وسيلة. عبد الله سويت اقامه؟ ما اقامه انت. ما عنده شيء من ذاك اليوم ولا جزاء. اجان زيارة وطلع الناس. مرة ما خرجت منها هكذا. وما قدرت تعرفنا يا عبد الله لحد والله انا ما اعرف. سلطان المرزوقي مشينا وياك للحسن. انت معلمني. يوم جيت انا وياك لهني. اي والله. والله انا متغيرين على كل. يا ام عبد الله تعال ايش منا. الاشكال ايوه. انت تقول لي معدل لي امس اسمك كامل. ايه كامل. سلطان احمد المرزوقي. إيه. حتى قال اعرف ان رقمها. الله الله. اي والله. طيب ابوك عرفته ذا الحين في الصورة؟ ايه عرفته. امك لا تبوك. إله. والله ابوي عرفته. ابوك حي وامك حيه. وبشرك وبخير. وهون ناشدون وموجودين ناشدون. عندنا عند اخوي محمد المرزوقي. خلاص. وانت ان شاء الله ابوك قضية يبغى كده. يشوفك ويبغى يقول اهم شيء شوفه واموت. من؟ ابوك يقول اخوك الحين ابوك جسم كامل كامل. ابوي اسمه علي يحيى امير ينقبنا هو اسمه منير. زين. جده منير. انت كامل، انت اسمك عبد الله. علي. عبد الله علي. علي. علي عميرة. يحيى. يحيى عميرة. يحيى امير. ايوه. من اي قبيلة؟ من الزراني. من الزرانيق. إيه. اسم الهجرة حقكم؟ بني سعيد. بني سعيد. إيه. وين الموقع بالضبط؟ بين بيت الفقيه وبين وين؟ شرق بيت الفقيه 15 كيلو. شرق بيت الفقيه 15 كيلو. إيه. ما شاء الله. عمانك وش اساميهم؟ امانا ما معي احد، امانا الله يرحمهم. بس ولا وش اساميهم؟ ولا معهم عيال ولا ما معهم عيال ولا لا. الحس؟ لا مرة. مرة. زين. وش اسمها؟ اللهم صل. كم في الموقع هذا تشتغل؟ 19 سنة. ايوه. و4 شهور. 19 سنة و4 شهور. ايه. من يوم رحت من هلك. من يوم جيت. رحت. من يوم رحت من هلك انت جيت هنا طوالي. من يوم رحت الحين 20 سنة. إيه. أنا خايف لي سنة في جدة. الك 20 سنة من يوم رحت من عندهم. إيه. زين. جمعك أحد من جماعتكم هنا في الديرة هذه؟ جمع ناس وراحوا. وراحوا. إيه. تعرف اساميهم؟ إيه. واحد اسمه سلطان أحمد المرزوقي. ايوه. من جماعتكم. إيه. من إيه. المراجع. مزبوط. إيه. إيه. الله يسهل امرك ان شاء الله. انا ان شاء الله اوصل صوتك لاهلك ويجونك وان شاء الله ياخذونك وانت غانم سالم، وان شاء الله حظك زين ان شاء الله، ان الله ان شاء الله انقذك عن طريقنا ان شاء الله. ان شاء الله.